ڪنهن دوست هڪ ٻجي دوست نه خط لکيو آهي اهو وات ۾ نه ٻڌاء. ها اهو خط ۾ ائين لکيو ته درد بنجي دل ۾ رهندو نه ڪر، لڙڪ بنجي اکين ۾ وهندو نه ڪر، حقيقت ۾ ملڻ نه ٿو چاهين ته خوابن ۾ ايندو نه ڪر. پيارا دوست! سورج جي روشني، قدرت جا نظارا، سنسار جي هوا، زماني جي چال، توهان پيارن جو وڇوڙو، درد ڀري زندگي جا دک، اچناڪ منهنجي روح سان رهاڻ رچائي. ڌرتي ماء جي تمام گهڻي مهرباني جيڪو هر هڪ شيء جو وزن پنهنجي سيني تي کنيو آهي. بس پوء ته داستان جي دل تي گڏ ٿيا. شام جي وقت هجي، منهنجي جسم جي هر هڪ نبض پنهنجو ساهه ڇڏي ڏنو. ڏينهڙو خدا حافظ چوڻ وارو هو. آسمان ۾ سانتي، نيران، ٿڌڙي هير، جهڙالو ڪڪرن جي قطار هيڪر ته منهنجي دل کي راحت ڏنو، پر اکڙين جي جهاڳ هيڏانهن هوڏانهن ڏسڻ جو خيال ڪيو. ڪانگڙا ولر ڪري پنهنجي ماڳ موٽي رهيا هئا. ساهه ڀري هر ڪا شيء پنهنجو رخ گهرن ڏانهن رکيو. ڌيري ڌيري پاڇو به ساٿ ڇڏي الائي ڪيڏانهن غيب ٿي ويو. ايتري ۾ رات جي اونڌيري ٿيڻ جو آثار ڏسي چؤطرف نماڻي نگاهه ٿڪل دل پنهنجو پاڻ ڏي ڏٺو. ائين لڳو ڄڻ ڪنهن بيابان رڻ پٽ ۾ بيٺو آهيان. واهه واهه. پوء ته چوڪڙو يعني پاڳوٽي واري انتر ڌيان ٿي سڌي ڊائريڪٽ لائين توهان سان اهڙي نموني ملائي جيئن ڪو پنهنجي محبوب کي ٽيليفون ملايو هجي، جيئن ڪو نمازي نماز پڙهڻ لاء الله اڪبر چئي نماز پڙهڻ لڳو هجي تهڙي نموني مون به شري اوم اونم گنيش جو لفظ اچاري دنگ ڪيم. سچ پچ ته توهان جي تصوير مون کي پري کان نظر ۾ آئي. آهستي آهستي ٿيندي مون کي ويجهي آئي. مون کي چوڻ لڳي، اي درويش! تنهنجو ايترو مون سان پيار ڇو آهي ۽ ڇا جي ڪري؟ مون توهان جي تصوير کي چيو ته اڄ دوست جي تصوير پيار ڪيو نه ويندو آهي پر اچانڪ ٿي ويندو آهي. توهان جي تصوير مون کي چوڻ لڳي ته جيئن توهان پاڳوٽي واري ويٺا آهيو ائين هڪ سال جو عرصو انهي جاء تي پورو ڪندا ته توهان سان منهنجو پيار ٿيندو. ائين ڪري آئون اکيون بند ڪري ويهي رهيس. مون کي ويٺل ڏسي ويجهڙائي جا ماڻهو مون کي درويش سمجهڻ لڳا، اچي نمسڪارون ڪرڻ لڳا، ڪي اڇناء پيا ڪن، ڪي گيت پيا ڳائن. پري پري آيل ماڻهن کي پيا چون، هي هڪ وڏو درويش آهي، جيڪو هن تي گهوئي ڪري ٿو، ان جون من جون مرادون پوريون ٿين ٿيون. ائين ٿيندي هزار سال جو عرصو پورو ٿي ويو. توهان جي تصوير هلي مون وٽ آئي. مون کي چوڻ لڳي، هاڻ مون کي يقين آهي. هي وٺ قلم ۽ ڪاغذ، توهان جي دوست ڏي خط لک. ائين ڪري آئون اکيون کولان ته يا خدا! اها ساڳي ڏينهن، اها ساڳي تاريخ، اها ساڳي سانجهي، اها ساڳي ٽيم هو. منهنجو دماغ گمراهه ٿي ويو. هزار سال ڪيڏانهن ويا؟ آئون ڪٿي هوسين؟ پيارا دوست، جي توهان دوستي جو ساٿ ڏيندا ته هي اڪيلائي جا ويڇا، اڪيلائي جا ڏينهن، جدائي جا ويراڳ، افسوس جون گهڙيون، دنيا جا طعنا، دشمن جا دڙڪا سڀ ٽٽي پوندا. جهڙي نموني ننڊ ۾ آيل سپنو سجاڳ ٿيڻ تي ٽٽي پوي ٿو، تهڙي نموني توهان جي منهنجي وچ ۾ آيل مشڪلاتون اک ڇپ ۾ دور ٿي سگهن ٿيون. دوستي جي روشني ۾ مڇ، واڳون، بگهڙ، ڀولڙا سڀ غيب ٿي ويندا. ڪنڊن وارو رستو بدلجي گلاب جي گلڙن وارو ٿي پوندو. واه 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 نارو جي واه.